ظالم اور حامیان ظلم اور ظالم کی مدد کرنے والے
اس زمانے کے لیے عرب کے لوگ فوش اشعار پڑھ کے
قرآن چھاپنا یا اسلامی کتاب پرنٹ کرن نو حرام قرار دے چکیا ہے اور پرنٹ کرن والے نو کتاب یا قرآن چھاپنا والے دی سزا موت تجویز کر چکے گا. جان دے جب تک مسلمان جہالت دے قریب ہے او تن ظالم حکمران اپنے ظلم جاری رکھے سی. خدا رائے زمانے کا کھولو دور تک آواز کری جا رہی ہے چھوڑ دو جہالت دشمن دے پراپ بڑھنے تو باہر نکلو دشمن جہالت کے کوئے چھکنا چاہتے ہیں مت داخل ہو جاؤ. کم از کم جڑا بندہ علی ولی اللہ پڑھتا ہے اس کو علم دوست ہونا چاہیے کیونکہ امیر المومنین اب اگر اپنے کسی صفت تے ناز کی ہے تو وہ علم ہے. سبحان پاک علی ولی صفات حسنا دے مجموعے کا نام ہے. یعنی جو صفت قرآن گنوائی وہ تمام حسین صفات دے مجموعے کا نام علی اور جو ہے قرآن گنے ہوئے ہر عیب تو پاک ہستی کا نام علی ہے. قرآن نے تمام اوصاف اپنے اندر رکھنے والا اگر کسی صفت کے ناز کر رہے ہیں علی ولی کا وہ علم ہے. کیوں میری تھوڑی آواز کرتے ہیں علم تو مراد صرف فقہ کا علم نہیں نہ وہ مطلب کو فلسفہ نہیں علم تو مراد سائنس اور ٹیکنالوجی بھی ہے علم تو مراد میڈیکل اور انجینئرنگ بھی ہے. یعنی زمانے دے وچ جتنا بھی زمانے اسلام دی ترویج و ترقی واسطے جس جس علم دی ضرورت ہے وہ ہر مسلمان تے حاصل کرنا واجب کفایا ہے. اگر آج اس زمانے دے وچ سرخرو ہویا تا علم سرخرو ہویا. ہاں علم دے نال میں لفظ بولنا ہوتا میرا دل اپنے دیر نہ ادا کر اپنے کن فوراً ادا کر دینا صرف علم نہیں علم دینار تقوی بھی شامل ہے علم دینار عمل بھی شامل ہے. بغیر عمل دے علم فائدہ نہیں دے گا اور بغیر علم دے عمل بھی کمزور ہوتا ہے. پھر دورا دینا بغیر عمل دے علم کمزور ہے اور بغیر علم دے عمل کمزور ہے. غیر عالم دیا ہزار رکاتاں دا وہ مقام نہیں جڑا عالم دیا دو رکاتاں دا مقام ہے. اللہ نے غیر ساری رات مسلے تے گزارے اور تسبیح پڑھتا رہے عالم علم وچ مصروف رہ وجے عالم دا مقام زیادہ ہے تسبیح پڑھن والے دا ثواب تھوڑا ہے. میں طلباء نظام دے بارے میں جملہ زاری دی خدمت وچ عرض کر سو رہا کہ جڑے طلباء ملک چھوڑ کے دیار غیر دے وچ مشکلات برداشت کر کے میں جانتا ہے کوئی طالب علم دی مشکلات کیا مشکلات برداشت کر کے علم حاصل کرے دے پے شاید اس دنیا دی مشکلات دا عمر اللہ دی بارگاہ وچ بہت زیادہ ہے. میں آکھ سکدا وطن تیرا والا دن رات اگر مصلے تے گزارے اور علم واسطے تکلیف حاصل کرن والے دا حادثہ تسبیح دے برابر ثواب ہے. گل مختصر کرا غیر عالم دی 70 سال دی عبادت ایک پاسے عالم دی علمی گفتگو دا ایک گھنٹہ اس کو افضل ہے. اس واسطے داری نے معظم کو بھی ابھی کسا اپنی اولادوں علم والے پاس رہا کر دیتا اپنی اولادوں عالم بناؤ اگو علم دا دور ہے. جہالت آہستہ آہستہ دم توڑ رہی ہے جہالت دا خاتمہ انشاءاللہ ہونے والا ہے. کیوں میں ایک
جے
غریب بجنا شروع کیتا ہے روایت آتی ہے ایڈا دیر بجدا ہی اس ٹائم بچڑے والے پاسے جھڑ پاؤندا ہی بند اٹھ کے بج پاؤندا ود جھڑ پاؤندا تریجی عادت یہ آئی جو غریب کول ہن ٹرن دی طاقت مک گئی آ کچھ سفر حسین ارکان دے سامنے تے پاٹی ਮਾਈ ਮਰੇ ਦਾ ਰਾਤੇ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਤੇ ਆਪਣੀਆਂ
ਨੂੰ ਬਰਕਤ ਦੇ ਆਮੀਨ ਅੱਲਾਹ ਤਾਲੇ